الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون أيها الدوستان الله جل شانه موتا ستا ایمان نصیب کرام زندگی نصیب کرے دو اور زندگی ترول و اصول ہم اللہ جل شان و تشویلی کم سرائے دی اللہ و رسول احکامات مطابق زندگی تیر کی دنیا کے ہم خوشحالا او آخرت کی وہ ہم خوشحالی زندگی تیرئی او قائزت مندو دنیا کی اخفل مرضی من منی کئی او اخفل چاہت زندگی تیرئی دغا سرائے بجت مندو دنیا کی ہم پریشان ہوئی او آخرت کی وہ ہم پریشان ہوئی سو جمعی مخ کے جو حدیث مل بینوار نبی علیہ السلام ارشاد و فرمیار مَنْ يَأْخُذُ عَنِّي هَا أُولَئِ الْكَلِمَاتِ سوکشتا دسے چھے مونا داغا سو کلمے واخلی فَيَعْمَلُ بِهِنَّ يَفَغِيمًا يَعْمَلُ وَكِي او یا یعلم من یعمل بهن یا بلچ توسی چیغاب یا غیمن عمل وکی ابو غریر رضی اللہ تعالی عنہ ارزق یا رسول اللہ انا زی خلم دا پنزے کلمی نبی علیہ السلام مولاس ونیوال نو ما تا ایوا ایوا وشمر لپو گتو بندی چی داغا پینزه کلمه دستی نی پا دی بندی اخپل عملو کام او که اخپل عمل نسی پو کوای بل چه توشی اغاو پا عملو کی نو اول آقی که دوا اتق المحارم تکن اعبد الناس دی محارم و نزان بچکا طول دنیا کے وزیوت عبادگزار جوڑ سے دے طول خلقونا وزیوت عبادگزار تاوے کنسائے اللہ حرم کرا اغی نزون وسطا نو اللہ جل سانو ہو دیر سینا حرم کری اغی نزون سطل او بیم دائیت و فرمیل ورد بما قسم اللہ تکن اغنى الناس کیونچہ اللہ جل شانہ تقسیم کرا اغی تقسیم من دے روزی شا دے تولے دنیا نبو غنی سرائے جور سے مالدار سرائے بجور سے
چې کوم تقسیم الله کړ هغه مونږ ته روزي وسه دا والا جل شانه نظام چلی څوک به امیر وي څوک به غریب وي څوک به ګلکار وي څوک به مزدور وي څوک به مستری وي مطلب دا هر شعبه د هر شعبه والا خلق الله پیدا کړي نہ تب اخبل کن قسمت کے علاج الشان و کیما صحبات کو ادر کرے تقسیم کے تو کیما صحبار سے گلے یا کم رزق اللہ تو ادر کئی کم شعین تو تملاؤ دی تو اگے مند روزی ہو سا تب دے ٹول خلق نہ چلا دا غنی سڑائے جوڑ سی و بدا ذکر شروع غنا دیتا نہیں سڑی سر دیر لوئے مالی دا مالدار سڑائی دا غنا اگر چاہتا یہی چی زڑائی موت سی نفس موڑ وی غنا اصل کدی نفس موڑ والی تی یہی چی نفس چی دا اگا وجہ نوی اتنی سب کور کی نوی سرا خود دا نفس چی دا مطمئن وی چی الحمدللہ حق شای دیر دی او دریم دا واحسن الى جارك تكون مؤمنا گوان اس راس سلوک کوا تب چی دا کامل مومن جوڑ سی کامل مومن جوڑ اول غوڑی چی زا کامل مومن جوڑ سا گوان اس را پڑوسی سرا چی دا حسن سلوک کوا گوان اس را بد ما کوا زکا چی قیامت پریز بو ایت مندو اولا خاصمہ اولا فیصلہ چکیجی اغاب دے دو گوانڈیوں نوابین کی کہ گوانڈائی گوانڈی سرائی دا سے سرائی دا مدی اللہ پنیز ہم سے سرائی کہ گوانڈائی ہوئی چدا دیر بد سرائی نو اللہ پنیز ہم چلتے دے بد سرائی نو قطع چدا کامل ممن زان زرول غوری نو چدا و احسن الى جارک بل گوانڈی سرا حسن سلوک کوا بلائی کوا سر سرا کوا کچن کو سبسکرائب کریں جزاک اللہ نو سرا رم چدا واحب للناس ما تحب لنفسك تكون مسلما چچے زان تا خوشوے اغاب المسلمان ورور تا خوشوا تب سدا مسلمان جو سے مسلمان کمل مسلمان میں سے نہیں جاگا چتا سرائے زور تو خوش ہوئی اغابل مسلمان اور روح تو ہم خوش ہوئی ہر مسلمان کم یا بھی خوش ہوئی نہ کمی نہ خوش ہوئی نہ کمی نہ خوش ہوئی کم یا بھی خوش ہوئی ہر مسلمان عزت خوش ہوئی بزتی نہ خوش ہوئی ہر انسان دا خوش ہوئی چی دنیا کی مو حلق خبر او منی مو نفر منی سک نکی ہر انسان ادمان دا خوشی چی لوگ چی حلق چی دا دائمو عزت کی ہر انسان دا خوشی چی دنیا و آخرت بلائے میاو سی نو درنگ چی دا داغا بلائے دا خیرونا بل مسلمان روپ ہم خوشوا تب کمل مسلمان جوڑ سی مسلمانی عزت مندو اے مسلمانی صفاتو کی داغت صفت تا چیتا زور تا خوش ہوئی اقبل مسلمان تا ہم خوش کا دانا چی مو تا خیر وی بل مسلمان دا بے خیر وی مو خور کی دا خیر وی بل مسلمان کور کی دا جگری وی نا عزت مندو کتا کمل مسلمان جو آگوری زون نو کما کم نبی زون تا خوش ہوئی اگا بل مسلمان تا ہم خوش تا دا نا گوڑی چی مو چو غیبت تو کی اے بل مسلمان غیبت ہم خوش ہوا تا دا نا گوڑی چی چوک مو تا زیادہ ہو کی بل مسلمان تا ہم دا ما خوش ہوا چی چاہی تا چوک زیادہ ہو کی تا دا نا گوڑی چی مو تا بیماری ریسی مو کور کی غم نی مو پریشنی نی نہ درنگی اتمام دے دے بل مسلمون اورو والا ہم ما خسوا چی اگا کور کی پریشنی نوی اگا کور کی غم نوی اگا کور کی بیماری نوی دینا چی موتا پریشنی نوی
نور دا پشانے کی بیل بھی موت دنیا خط بلائے ملاؤ سی بل تو کمیسی ملاؤ ناداد مسلمائیں شان صلی اللہ علیہ نبی کمیل مسلمان آغدا زان تا چاہوشوی بل مسلمان قرور کام پس لا يؤمن احدكم حتى يحب لاخيه ما يحب لنفسه ده بل حديث کی رسی نبی علیہ الصلوۃ والسلام صاحب بارک کا کہ تو سے کہ چے کامل مومن نسی جوڑے جائے چے خپل زون بے سے خوشیا بل مسلمان کا خاص نہیں نہ لو ہے کہ ہم بے دین کمائے دے وزنا ایمان کمائے دے وزنا ہر سرائے چے دا خود غرض دا ہر سرائے زون زون امن غوری ہر سرائے زون تا خیر غوری ہر انسان زون تا کمیابی غوری بل قور و تکم ابھی غوری خاندان تکم ابھی غوری اور بل تچلا کر ابھی نہ غوری ایمان کمزور رہا اور چھے ایمان کبھی اب دے بل خیر غوری بل خیر یہ کتبوں پر یہ فکار سے لکھے لی یہ کمزور پر اس رائے گاہ کرو گا جو آدھے کمزورن آمنے سامنے دیکھن نہیں اور اگر جو کمزور گاہ تو ہوئی چکیما کپڑا تا غور موسر رشتا دا کیما کپڑا تا غور موسر رشتا خوکتا غا کپڑا دا مخمخ بکن دور سر ہم ملویش کاغین اوخلو شابو آخی تا ویرا اگا کولا چی اگی سر روا با اگی بکن دور نا پستنا کئی چی حضرت دا چی خبر روا اے چی خبر دا سوا چی نن مو دیر گاک لگتلو نن مو گاک مو خارجری زیادہ کرے وا دا مو خمخ بکن دور خارجری نوا شوے نا دیر نا کم اخی تا وستوالے چی اخی تا چی دا گاتا ہوشی چسا ہو دے ہوگی بس نن اخلاق استائی جت مندو ہر سرائے دا غوری چی نا مو نا گاک لول نسی مو تا خیر ملاوشی مو تا گاتا زیادہ ہوشی اے مو بکن زیادہ پچھلی جی مو کاروبار زیادہ پچھلی جی او بل والا بیتدا کا چلی جی کنے چھے دے تو خیر خوئی غستل زون تا کم سا خسرے او بل مسلمان روتا ہم خسرے نتبو کامل مسلمان کامل ایمان والا جوش او کنزم شاید اگر ولا تکسر زیح فا ان کفرت زیح کتنیت القلب اتوائی برنی اللہ نبی علیہ السلام اسلام چھے زیح خاندون زون بچ کوا زکا زیتا ہم دے چھے دو دا زرم مرئی زرم مرئی زرا زیتا ہم دے نا زوم بچ کوا دے سرا زرم مرئی جی نو زرا چھے مرس سیت مندو بیا بو دا غا زرا چھے دا خوشحالی نکی دا غی زرا مندے بچے دا سی خبر اثر نکی دا زرا مرئی چھے دا ادتا بو چھے دا عبادات کو مزا نہیں ذرا بے تنگیزی پسیلوں کے نیک ماحول کے بے ذرا تنگیزی نیک ماحول کے بے ذرا چیزا حفاوی لے بے ذرا مت سوادا ذرا بے زندہ کیجی پسیلی سرا ذرا بے اتمند کو بے سے زندہ کیجی خاندول اچھوٹ زر بچکوان او اخرت یہ دول چیار وقت اخرت منظر مخ کی نندہ و قصبود ازت نمیا نندہ کا ثبوت ازا خور لون دے لندہ کے دن گیا موت و ملکر نکر رسی علا جل شاہ و محمق تروب و روک دن گیا پولیسرات مندے ذکر دن گیا او آم اللہ ماہ موت میں لگی جی پسیو میں لگی جی کفو قسم میں لگی جی امور اعمال مطلل سی امور نیت اعمال مدرنی جی قسم کی جی بو ازت مند دغا فکر سوچ سرا زڑا چی دغا زندہ کی جی ذکر سے ایسے جو ہم دیکھی جی اور گانے بجانے سرا اور زوت خاندو سرا ذرا مری جی یعنی بجانے سرا ہو ذرا کے نفاق پیدا کی جی بارہ علیہ اتمندو نبی علیہ السلام دغا تنزے کلمات ابو غریر رضی اللہ تعالیٰ عنہ توسلے اوزہ تو فرمیل کہ دے من عملو کا اوکا عمل چک نصیبو کوئے بے بے بل سے توسلی سکی دی سی اغا عمل پوکی مدس اڈیتا بہتی دی آہا دی ایدی والا بدلہ ملے دی اللہ جل شانہو متوستا بدو خبر عمل کول نصیب کی وآخر دعوانا الحمدللہ